Alors aujourd'hui, nous allons faire une vidéo liée très pratique. Nous allons voir les 100 adjectifs les plus utilisés en français. Mais avant de commencer le cours, بالنسبة للناس اللي عندها واحد le niveau avancé, c'est l'occasion de réviser avec nous. تشوفوا راسكم واش عارفين هاد les adjectifs كاملين ou pas. Sinon, pour les débutants, يعني الناس اللي عاد بادين هاد لا فيديو هادي غادي تنفعكم بزاف. عطيكم فيها لي زادجيكتيف، عطيكم فيها الفيمينان ديالها، وغادي نحاول نشرحها لكم باللغه العربيه كوم سا جو بونس غتعقلوا عليها احسن اي تقدروا تدخلوها في الفوكابولير ديالكم. اي سي سا لو بوت ديغيير هادشي كامل، هو انه يكون عندنا واحد الفوكابولير اسي ريش باش نقدروا نستعملوه نهضروا به، نديروا des expressions écrites et tout sans avoir des problèmes. Ok, alors n'hésitez pas de prendre vos calepins et on va commencer par ordre alphabétique. Alors on va commencer par la toute première, adroit, où il est le contraire d'yalha maladroit. Le féminin, vous allez remarquer la série كاملة أو في هاد les vidéos كاملين اللي غادي نشوفوا فيهم les adjectifs. اللي سنكتب لكم entre parenthèses هي la terminaison اللي كنحتاجوها باش كنردو ديك l'adjectif للفيمينين. Alors j'ai pas besoin d'expliquer plus. Adroit le féminin ديالها هي à droite, maladroit le féminin ديالها هو maladroite. C'est clair je pense. OK. Alors شنو هو adroit؟ adroit بالعربية هو واحد الانسان اللي عنده واحد المهارة. adroit معناتها ماهر، فاش كتعطيه يدير واحد الخدمة تيديرها لك متقونة كوريكت، هي هذيك مزيان. maladroit هو واحد الانسان اللي كيف ما تنقولوا حنا بالدارجة ديالنا متفتف مخربق، تعطيه يصوب لك الحاجة كيستقى زايد مكفسها مسكينه. alors du coup من الاحسن ما تعطيوش لشي واحد كي maladroit. et l'exemple اللي عطيت c'est dans في هذا le sens. alors ne demande pas à Ali de réparer l'étagère, il est très maladroit. ما تطلبش من علي يصلح لنا l'étagère حيت il est maladroit tout simplement، ما عنده حتى شي مهارة في هادشي. OK. Alors on passe à la suivante où il y a affamé. affamé المعنى ديالها هي جائع. مثلا نقول لك tu n'as pas un petit truc à manger, je suis affamé. راني كنموت بجوع. tu n'as pas un petit truc à تعطيني ناكل un petit truc راه فيه جوع. La suivante c'est amoureux et amoureuse. amoureux هو واحد الانسان اللي كيحب شي واحد او اللي كيبغي شي حاجه. alors l'exemple, je crois que Sarah est amoureuse. par la suite on a anxieux. anxieux جايه من anxieux ou bien anxieuse جايه من القلق، يعني واحد الانسان اللي هو قلق. l'exemple اللي عطيت هنايا par exemple, il a un entretien demain, il est très anxieux. عنده واحد المقابلة بالعمل أو لا peu n'importe غدا إن شاء الله. du coup il est anxieux يعني راه قلق. c'est tout à fait normal، واحد الحاجة اللي كتوقع لينا كاملين. assoiffé. assoiffé يعني عطشان. مثلا نقول لك tu n'as pas un verre d'eau, je suis assoiffé. ما عندكش واحد الكاس الماء راني عطشانة. bavard. bavard ou la bavarde. مثلا غادي نقول elle est très sympa, mais qu'est-ce qu'elle est bavarde. يعني هاد السيدة هادي ظريفة ولكن كتهضر بزاف. quelqu'un qui est bavard يعني شي واحد اللي كيهضر بلا قياس، يهضر بزاف. et c'est un problème parfois. beau ou la belle. beau bien évidemment j'ai الجمال جميل، ou la belle يعني شي وحده اللي زوينه جميله. alors apprendre le français c'est une belle aventure. نتعلم الفرنسيه هي واحد المغامره اللي زوينه. en fait اي حاجه غادي تتعلمها في حياتك راه هي واحد المغامره اللي زوينه. alors bizarre هي واحد الحاجه اللي عجيبه اللي في شي شكل. مثلا غنقول c'est bizarre Ayoub ne va pas appeler aujourd'hui. par exemple, si je suis en contact مع شي حد chaque jour, il ne me parle plus, c'est un truc qui est bizarre, qui est anormal. J'ai pas l'habitude d'avoir ça. Voilà, c'est bizarre. On passe à la suivante où il y a calme. جاية من هدوء. من الهدوء tout simplement. Par exemple, son appartement donne sur une rue très calme. يعني l'appartement ديالو كتطلع على واحد الزنقة اللي فيها الهدوء، اللي tranquille ما فيهاش صداع. chaleureux ou la chaleureuse. alors chaleureux جاية من la chaleur، جاية من الدفء.
وهنا عطيت واحد l'exemple. Les Marocains sont connus pour être très chaleureux. المغاربة معروفين partout في العالم بأننا واحد الناس اللي كنعطيو واحد لو سنتيمون أو فاش كنرحبوا ببنادم اللي جاي عندنا que ça soit un étranger que ça soit من نفس البلاد تنعطيو واحد لو سنتيمون chaleureux واللي هو تيحس براسو زعما بحال راه في البلاد ديالو اولا مع لا فامي ديالو et c'est un sentiment qui est chaleureux يعني كتحسس بنادم بالدفء ديال العائلة بالدفء ديال الوطن ainsi de suite. On passe à la suivante واللي هي شو أو لا شود الفيمينين bien évidemment واللي هي ساخن. cette soupe est trop chaude. هاد لا سوب هادي سخونة بزاف. cher حتى فاش نردوها الفيمينين كتنطق بنفس الحاجة هي كتكتب ديفيرامون. راه vous constatez la différence. cher هي غالي واحد الحاجة اللي غالي الثمن ديالها. مثلا cet ordinateur est vraiment trop cher. هاد الحاسوب هذا غالي بزاف. compliqué féminin ديالها كنزيدو les trucs compliqués هما الاشياء المعقده. مثلا غادي نقول j'aime pas les exercices compliqués. غادي نقول ما تيعجبونيش شنو هما les exercices التمارين اللي تكون معقده qui sont compliqués. او لا par contre كاين الناس اللي كيعجبهم les exercices compliqués. كاين اللي غادي يقول j'aime les exercices compliqués. Chacun a son choix. On passe à la suivante واللي هي cool. Alors je sais que هاد الكلمة هادي راه ماشي كلمة فرنسية ماشي من اللغة الفرنسية mais plutôt c'est de l'anglais, c'est pas du français. ولكن دابا لي فرونسي tellement ils l'utilisent tout le temps ولاو كيستعملوها بزاف que vraiment دخلات في لا لونغ ديالهم. ولو كيستعملوها par exemple tout le temps تلقى شي واحد تيقولك reste cool, ce n'est pas grave ولا c'est pas la peine de parler de tel truc ولا telle chose. يعني صافي reste zen, reste tranquille ماشي سوقك تكلموا وتهدن reste cool. content ou la contente et mécontent ou la mécontente. Alors content هي جايه من الفرح mécontent bien évidemment هو le contraire ديالها. مثلا غادي نقول je suis si content d'être en vacances. فرحان حيت راني في عطلة. c'est normal. courageux او لا courageuse اللي هي الشجاعة او لا الانسان شجاع او لا شجاعة. مثلا غادي نقول شهرزاد est vraiment courageuse d'aller vivre seule. يعني شهرزاد شجاعة انها مشات تعيش بوحدها. bon il y a des personnes qui كتجيهم صعيبة في الاول يمشيو ويبداو حياتهم بوحدهم. ça demande du courage. كور او لا كورت الفيمينين ديالها واللي هي واحد الحاجه اللي قصير او لا قصيره. مثلا سو بونطالون اي ترو كور. هذا السروال هذا قصير بزاف. ديفيسيل باينه هي واحد الحاجه اللي صعيبه. مثلا سي ديفيسيل دابخاندغ l'allemand. كنهضر على راسي بيان سور سي جاتني صعيبه انني نتعلم الالمانيه. alors دو او لا دوس. دو او لا دوس جايه من لا دوسير يعني واحد الحاجه اللي ناعمه مي كنقدروا نستعملوها باش نوصفوا شي شخص. مثلا نقدر نقول حسنة est une personne très douce. bien évidemment ماشي معناتها ان حسنة راها انسانه اللي ناعمه نو مي بلوتو كنعطيو واحد لو كاركتير اللي كنلاحظوه في لا بيرسوناليتي ديال بنادم. et surtout كنهضروا على le côté مثلا quand je parle de Hasna qui est une personne qui est très douce, ça veut dire هي واحد الانسانه اللي sensible اللي calme اللي المهم بزاف ديال لي كاركتير جمعتهم في الكلمه اولا في داك الوصف ديال comme quoi la personnalité ديالها elle est douce. Je pense que le message est clair. voilà. alors la suivante واللي هي drôle. drôle هي فاني هي مضحك او لا فكاهي. alors مثلا غادي نقول ce film est très drôle يعني هذا الفيلم هذا باردون كوميدي يعني كيضحك. هذا هو المعنى ديال drôle. عندنا dur واللي الفيمينين ديالو كنزيدوا له
bien sûr. Dur هي واحد bon جاية من الصلابة جاية من صلب مثلا غادي نقول la vie est dure parfois الحياة des fois تكون قاصحة تكون صعيبة هذا هو المقصد من الكلمة ديال dur. La vie est dure par moment à parfois effectivement الحياة تكون صعيبة des fois تكون قاصحة علينا alors voilà هذا هو dur. effrayé هي بالعربية جاية من الفزع يعني شي واحد مخلوع او لا تخلع باش تقدروا تعقلوا عليها بديك اللعيبه ديال مالك مخلوع مالك ما مرتاحش je pense que تعقلوا عليها c'est sûr alors effrayé par exemple غنقول لك tu as l'air effrayé qu'est-ce qui t'arrive alors je pense عطيتكم le mot clé باش تبقاو عاقلين عليها on passe à la suivante واللي هي ennuyeux ولا ennuyeuse féminin bien sûr مثلا غادي نقول ce livre est vraiment ennuyeux ennuyeux هو الحاجة اللي مملة باللغة العربية je pense هي الضجر صحوا لي لا غلط alors c'est ça ennuyeux كاين الانسان اللي تكون تهضر معاه تيجيب لك فريمون تيجيب لك الملل تيجيب لك الضجر وهنا عطيت l'exemple par un livre ce livre est vraiment ennuyeux كاين الكتب اللي تيجيبوا لك الناس il t'attire pas انك تبقى كتقرا فيه اولا انك تكملو malheureusement la suivante اللي هي énorme بالعربية هي ضخم مثلا غادي نقول ce dictionnaire est énorme alors نقدر نكون تنهضر على الحجم ديالو مثلا نقول ce dictionnaire est énorme يعني دوك لي ديكسيونير اللي كيبان لك داير بحال شي مجلد قداش كبير ثقيل tout ce que vous voulez نقدر نفيزي هاد لو سونس هذا مي كاين واحد لو سونس واحد اخر ديال انورم مثلا جيت عندك انا طلبتك على شي حاجه ودرتيها لي في لو مومون اللي غادي نكون جو سوي ان تران دو te dire merci غادي نقدر نقول لك tu es énorme ماشي معناتها راك ضخم ولكن راك درتي لي واحد لا فافور اللي واو tu es énorme دي فوا تنبغيو نستعملوها اولا كنستعملوها ماشي كنبغيو كنستعملوها في واحد لو سونس انك انت واحد الانسان اللي واعر اولا الكتاب هذا راه واعر ماشي ضخم بمعنى الحجم ديالو مي بلوتو لو كونتونو ديالو اولا بواحد الصفه ديالك انسي دو سويت جو بونس كو لو سونس راه وصل لكم انا دي فوا تنبقى نهضر بزاف كنخربق كاع كنخربق كلشي ما تديوش عليا المهم en tout cas si il a vraiment وصلت لكمش الميساج comme il le faut n'hésitez pas de me laisser des commentaires et bien évidemment غادي نحاول نشرح mieux épais ولا épaisse واللي جايه من السمك شي حاجه اللي سميكه مثلا غادي نقول il faut que la sauce soit bien épaisse يعني لا صوص خصها تكون سميكه تكون كما تنقولوا حنايا عقده ولا ثقيله ماشي في لو بوا مي بلوتو لا صوص ما كتبغيهاش تكون دايره بحال الماء خفيفه تبغيها تكون واحد شويش عقده واحد شويش ثقيله فسكيفي هذا هو ايبيز يعني جايه من السمك ديال الحاجه فوالا الوغ هنايا وصلنا لا فان ديال لا بروميير بارتي حيت الا جيت ندير لكم 100 ادجكتيف فيديو واحد غادي يكون لا فيديو طويل وغادي كلنا غادي نعياو وغادي يولي هادشي اونويو حنا ما بغيناش نكونوا حنا ما بغيناش نوصلوا لهاد الستاد هذا سكيفي غادي نقسموها على 4 aujourd'hui j'ai fait 25 هنايا غادي تكون لنا la deuxième partie la troisième et la quatrième partie voilà alors n'hésitez pas de partager avec moi vos avis sur les commentaires qu'est-ce que vous en pensez le contenu de l'Ikanatekom n'hésitez pas de me laisser des remarques si vous en avez bien évidemment des likes si vous n'êtes pas abonné n'hésitez pas abonnez-vous و شنو هذيك الجرس وي بركو على الجرس باش يوصل لكم bien évidemment à chaque fois كنحط فيديو جديد توصل لكم لا نوتيفيكاسيون et sinon غادي نتلاقاو في فيديو جديد ان شاء الله.